بونسوار عليكم، عاملين ايه؟ يا رب تكونوا بخير. النهارده ان شاء الله هنعمل مع بعض الريفيزيون الخاصه بالدروس اللي خدناها قبل كده، ونبدا نقول مع بعض بسم الله الرحمن الرحيم. اول حاجه عندنا مجموعه من الاختيارات، والصفحه دي كلها عن الارتيكل بارتيتيف او ادوات التجزئه، وطبعا احنا حليناها كتير وراجعناها وذاكرناها تمام التمام، فيلا بينا نحل على طول. Pour être en forme، علشان نبقى جسمنا كويس، il faut manger des fruits، فواكه. Le matin, Léa boit du café. Au jardin, je prends de la salade. Donnez-moi du pain, s'il vous plaît. Nous buvons de l'eau froide. De l'eau froide. On mange des haricots verts. Je déteste le poisson. اللي اخترنا له عشان déteste دي من الفربات ليها علاقة بالمشاعر، زي aimer و détester و préférer و adorer. On boit du Coca-Cola. Carole prend du jus d'orange. Jean mange fromage, جبنة, du fromage. Je ne mange pas de fraises علشان هنا في négation. Ma sœur aime du riz au lait. Je mange gâteau فيها X يعني جمع، هتبقى des gâteaux. Je n'aime pas de ولا de la ولا لا طبعا. ليه؟ علشان هنا عندنا verbe aimer. Au dîner on prend des frites. عندنا برضو شوازين نكمل مع بعض. عندنا هنا tu préfères pêche. الباش اللي هو الخوخ، يبقى tu préfères la pêche. وليه قلنا préfère؟ ليه قلنا لا؟ لأن في préfère، verbe préférer. Pour faire un gâteau il fait de la farine. عايزين دقيق. J'aime les fruits، فواكه. Le matin je ne prends pas. أنا لا أتناول de café. ليه de؟ علشان عندنا ne و pas. Au déjeuner on peut manger du poisson عشان poisson دي مذكر. Je prends de la viande. أنا باكل أو أتناول اللحمة. Vous mettez de l'huile زيت d'olive dans le salade. huile d'olive معناها زيت زيتون. J'aime le saumon اللي هو السيمون فيمي، وطبعا اخترنا le علشان خاطر في عندنا verbe aimer. دولاي اللي هو الايه؟ التوم. تمام كده. عندنا هنا لي مو انتروجاسيون او ادوات الاستفهام، يلا بينا نحلها مع بعض. هنا عندنا فو بريباري لو تاجين دو باميا. طبعا السؤال الامثل هنا هيبقى كومون فو بريباري لو تاجين دو باميا، يعني ازاي حضرتك بتحضري طاجن الباميه. فاتو او مارشي. بوركوا فاتو او مارشي؟ ليه رايح المارشي؟ a préparé le repas. qui a préparé le repas؟ مين بيحضر الوجبه او الوجبات؟ et ton plat préféré؟ بلا بريفيري طبقك المفضل. كالي ton plat préféré؟ ليه؟ لان كلمه بلا دي مذكر. برونتي ton déjeuner؟ كان متى تاخد افطارك؟ متى تاخد الغداء حضرتك، او انت بتاخد غداك امتى؟ كان متى. فاتيو ريستورون؟ كومون فاتيو ريستورون؟ انت رايح ازاي الريستورون. سون لي ingrédients pour faire ce plat؟ ingrédients دي كلمة جمع، والمذكر بتاعها عايزين نعرف الأول هي مذكر ولا مؤنث. طبعا هي مذكر وجمع، هتبقى les ingrédients هتبقى كالدين اللي آخرها اس. هنا نقط est-ce qu'il faut pour faire un gâteau؟ qu'est-ce qu'il faut؟ ماذا يجب pour faire لعمل الجاتو التورتايه. كيلو دو تومات فوليفو؟ combien de كيلو؟ كم كيلو تومات حضرتك عايز. boisson préférez-vous؟ quel poisson préférez-vous؟ في فرق ما بين البواسون والبواسون. البواسون دي معناها مشروب، ماشي، وهي مؤنث عشان كده بناخد كال دي. لكن البواسون دي اللي هي اولها بي معناها سمك، ودي مذكر.
coûte le menu. Combien coûte le menu. كم يتكلف المنيو بكام. on va pour acheter des fruits. où on va pour acheter des fruits يعني احنا رايحين فين عشان نشتري فواكه. تمام كده. هنا كده شوازي برضو الانتروجاتيف convenable المناسب. sert les clients au restaurant. qui sert les clients au restaurant. qui يعني من. où va au marché. quand on va au marché احنا رايحين امتى السوق. combien اللي طالما في كلمة كوت يبقى combien كوت كم يتكلف او سعره كام. هنا عندنا ta mère prépare que ta mère prépare مامتك بتحضر ايه ما او ماذا. minute il faut faire cuire ce plat ده بيطبخ في قد ايه. combien de minutes كم دقيقة. on achète au supermarché. qu'est-ce qu'on achète ما الذي نشتريه ماذا نشتري من السوبر مارشي من السوبر ماركت. voulez-vous monsieur que voulez-vous monsieur حضرتك تريد ايه يا سيدي ماذا تريد يا سيدي. il va à l'épicerie هي هتبقى pourquoi il va à l'épicerie ليه هو رايح محل البقالة. quelle heure طبعا عارفينها جدا. جوس ده l'on dans la tagine بنحط قد ايه توم في الطاجين. combien de كام قطعة. تمام كده. هنا عندنا برضو مجموعة من برضو انتروجاتيف زي ما احنا. لتر دو لي فوليفو. لتر دو لي يعني كام لتر حليب انت عايز يبقى combien de litres. est-ce que je vous sers aujourd'hui. qu'est-ce que je vous sers aujourd'hui يعني حضرتك اقدر اخدمكم بايه النهارده. qu'est-ce que je vous sers اخدم حضرتك بايه النهارده. sont les ingrédients لسه عاملينها اللي هي كال دي. on va pour acheter du beurre. où on va هنروح فين عشان نشتري زبده. fait les courses. qui a fait les courses مين اللي عمل المشتريات من الذي عمل المشتريات. ممكن كمان تبقى صح. كون في لي كورس يعني متى ممكن نعمل المشتريات. دي صح ودي صح. عندنا هنا كومبليتلي فراز اكمل الجمل. ما مير بريبار ممكن تكتب كلمات صغيره جدا وفي نفس الوقت سهله جدا وفي نفس الوقت صح جدا. ما مير بريبار ان جاتو ماما بتحضر تورتايه. on va au marché pour يعني دي كده اسهل حاجه. pour faire des achats علشان نعمل مشتريات او فير دي كورس هي مون بلا بريفيري ايه طبق المفضل ايه ممكن ايه لو بواسون السمك مثلا او لو بولي الفراخ او لا فيوند اللي انت عايزه. عندنا هنا اسوسي او رولي او وصل. عندنا مجموعتين قدام بعض كده. تعالوا نقرا مع بعض ونشوف. pour faire un gâteau il faut faire du sport. je voudrais avant de manger on met du sel. تمام كده. ونقرا الناحيه الثانيه. dans la salade il faut laver les mains pour être en bonne santé. il faut de la farine et des œufs. réserver une table. يلا بينا. pour faire un gâteau علشان نعمل تورتايه il faut de la farine et des œufs. دي كده تمام. il faut faire du sport المفروض نعمل رياضه. pour être en bonne santé علشان نبقى في صحة جيدة. je voudrais réserver une table من فضلك عايز أحجز ترابيزة. avant de manger قبل ما ناكل il faut laver les mains قبل ما ناكل لازم نغسل ايدينا. on met du sel بنحط ملح dans la salade على السلطة. تمام. يلا. tu demandes à ta mère les ingrédients pour faire un gâteau. tu dis elle dit مش tu dis انت هي اللي بتقول. quels sont les ingrédients pour faire un gâteau. j'adore le gâteau. il faut de la farine et des œufs. tu t'informes sur le temps pour faire cuire un plat. انت بتستعلم عن الوقت اللي هتطبخ فيه طبق. tu dis combien de minutes faut-il pour faire cuire le tagine de bamia. ton ami t'invite à déjeuner dans un restaurant. tu dis on déjeune en famille. le déjeuner est prêt. je prends le dîner. هنا بيقول هو دلوقتي صاحبك بيعزمك على الغدا في مطعم. انت هتقول له ايه. انا بتغدى مع العيله. هتقول له ايه. je prends le dîner هتقول له الغدا جاهز. الغدا اوكي بري يعني جاهز تمام.
tu demandes au vendeur 250 grammes de fromage. عايز من البائع 250 جرام من الفرomage. mais ils n'ont pas لكن هو ما عندهوش. il dit désolé آسف je n'ai plus de fromage. tu demandes à ta mère ce qu'elle prépare au déjeuner. tu dis انت اللي بتقول qu'est-ce que vous préparez au dîner. حضرتك هتحضري ايه للديني. طيب دلوقتي دايما لما بنقرا السيتواسيون بنركز في الجزء الاخير. مين اللي بيقول؟ انت اللي بتقول ولا هو اللي بيقول؟ وده بيفرق جدا في الاجابه، او هي الاجابه اصلا في الحته دي، في السر ده، في الحته الاخيره دي. عندنا هنا اكزرسيس دو لونج، برضو عندنا هنا شويه ايه حاجات. ما مير achète de la viande. nous dînons de la confiture. Au marché, il y a des tomates fraîches, طماطم طازجة. On met de l'huile. Il faut boire de l'eau minérale. On prend des fruits. Au restaurant, on peut manger du beefsteak et des frites. Comme dessert, il y a du riz au lait. Je n'aime pas le poisson. Les le علشان هنا في M. Je ne mange pas de viande de mouton. طبعا les deux علشان دي في النيجاتيف، الجملة في النيجاتيف. tu demandes à ton ami sa boisson préférée. تسأل صاحبك مشروبه المفضل. il dit j'adore le jus d'orange. بحب قوي الجو d'orange. pour acheter des fruits et des légumes. et tu dis je vais au marché. أنا بروح المارشي. tu demandes à ton ami son plat préféré. بتسأل صاحبك على طبقه المفضل. il dit j'aime le poisson avec du riz. tu demandes à ton ami la recette d'un repas. tu dis comment peut-on faire un tagine. tu demandes بتسأله طريقة الربا دي عملناها كذا مرة. comment peut-on faire un tagine de bamia. عندنا بعد كده هنا tu demandes à ton ami les horaires d'ouverture. قلتها لكم قبل كده، دي معناها مواعيد فتح ده restaurant. tu dis انت اللي بتسأل هتقول له ايه à quelle heure ouvre le restaurant. الريستوران بيفتح الساعة كام. tu veux réserver une table dans un restaurant. عايز تحجز ترابيزة في الريستوران. le garçon dit. الجرسون بيسأل او بيقول le garçon dit pour combien de personnes. لكام شخص. طبعا عشان انت عايز تحجز والجرسون اللي بيقول. avant de prendre le déjeuner le garçon te dit. قبل ما تاكل الغدا بتاعك الجرسون هيقول لك ايه bon appétit. bon appétit طبعا دي كلمة مشهورة جدا في فرنسا ومعناها ايه يعني الف هنا. bon appétit دايما بنقولها حتى في الهزار bon appétit. احنا كده خلصنا المنهج وخلصنا الاسئله، ولو في ريفيزيون ان شاء الله انا هعملها لكم. اتمنى ان انا اكون افدتكم الفتره اللي فاتت دي او الترم ده. ان شاء الله باذن الله هنكمل مع بعض الترم الثاني على خير. اول باول هعمل لكم الدروس، واعذروني سامحوني لو انا بردانه. اشوفكم باذن الله على خير الفيديو الجاي. واللي ما عملنيش بقى سبسكرايب يعمل لي. اشكركم ان انتوا بتتابعوني اصلا، واشكركم على تشجيعكم. الناس اللي بتشجعني وبتبعت لي اشكرها برضو. واشوفكم ان شاء الله على خير واقول لكم ايه au revoir. باي باي.